ایلا دایر بنی چاوی خود گرینه باگرینه منابینه کنه شغه بگیم ایلا لامیرو وزی بچیای بیگوله کتیم جکلات ریبنو تراب مشم ایلا بدومانه آگری کلی بکمه مالا دشمنو نیارم هلا را کری فرمانا سری کردان دایی برینا سری شیخان و ملانه هلا میرات بالا خوب دل مجلس آخری دادایی ایلا لب جویانه در خزد خاقد و پلو جنابا کتکون ایلا دفترانه دبل آوید قرقاش صدفنی باوی شیخ الرزام تمامی مقبوسان ایلا میرو قرادانه نوزه چمد یار بکرا شمتیم بالا خودنا تمامی صوفی مریدم پشتا خودانه داره بدنی ایلا میرو استر که بلک چوانه هلا میرو تی بالا خود بده یترگی دستیم ترسی وجه درمانه هلا تی بالا خود بده نسیستم بلگیم میرو پولیسانه دمنت گو کرو وزن زانم چبوش قومی ایلا چه جبیایه نگو قتل زانی دوزده مینت دکنی ترکات مجلسیم ایلا قراردانه دمن آوید قرقاش صدفندی باوی شیخ الرزام از چاق زان مخلیل ناما چاوی مهمیانه فرمانه سری کردان دای برینم سری شیخان و ملانه میره من ایلا دایر بنی چاوی خود گر هرینم ناگرینم نابینم کانه شیخ بگیم فرمانه سری کردان دایم برینا سری شیخان و ملانه هلا میرو مزه چیای بیگوله کتیم جکلات لیمنو تراب مشم بینه هلا مبجیه درکتن چیای بیگوله تیش پالتو کاندایم ایلا مفرقه کسکی خدان خیرات نجوابی پشنگ پسنی مال احمد دایم بابی فرسنده دمیجه واگری کلی بکم مال بنابت قرقاش زدفنی بابی شیخ الرزا بره بیدان بازار دیار بکراش فی دایم ایلال بربندانه تمامی صوفی بریدا پشتا بدانه داره بدنیم ایلا میراستر که بلک شوانه دمنه دگو کرو وزن زانم چه بوچ خومیم ایلا میرالا چه جمیایه دگو مالا تخرا و قدر زانی بنابت قرقاش زدفنی بابی شیخ الرزا از چاق شادین نبی محمد پیغمبر قبولا که دناوا مدالا پرگنه میره من فرمانه سری کردان دای برینم سری شیخان و ملانه میره من ایلا دایر بنی جاوی خود
هرینم ناگرینم نابینم کن